مهانگائي جي هن دور ۾ جتي هر ماڻهو جو ٻوٿ چڙهيل آهي اتي چٽپٽين خبرن سان گڏ توهان جي چهري تي مرڪون وکيرڻ جي ڪوشش ڪنداسين. اهي به رب کان جنت ۾ روز حورون ملڻ لاء دعا گهرندا آهن جن سان سس سهري جو روز جهيڙو هوندو آهي ته اسان جي ڇوري ڏکي آهي چنڊا واپس ڪر. شڪر آهي جو ڇوڪريون پنهنجي لاء ڇوڪرو ڏسڻ ناهن اينديون نه ته اتي به ائين چون هن ڊزائن ۾ ٻيو آهي ڇا؟ جيو ڇڙا. سڄو ننڍپڻ هينڊ رائٽنگ ٺيڪ ڪرڻ ۾ گذري ويو، مار به کاڌاسين پر هاڻ زندگي ڪمپيوٽر جي ڪي بورڊ تي گذري پئي. ٻين ملڪن ۾ ماڻهو پوليس ڏسي چوندا آهن ته هاڻي محفوظ آهيون ۽ اسان وٽ وري او بيغيرتا اڳيان پوليس بيٺي آ پوئتي موٽڻ جي ڪر. وو ملا ڀي تو ڪمره امتحان ۾ غالب اب تم هي بتائو هم نقل ڪرتي يا محبت. اي ڪڪر وسڻو اٿئي ته وس نه ته پري ٿي پليٽ واري پکي کان. سنگت پڇڻو اهو هو ته ٻانهن تي بليڊ سان محبوبا جو نالو لکندي اگر اسپيلنگ غلط ٿي وڃي ته پوء ڇا ڪجي؟ ڪمينٽ ۾ پنهنجي قيمتي راء جو اظهار ڪندا. وڌيڪ وڊيوز جي لاء چينل کي ڪندا سبسڪرائيب.